السلام عليكم. بالنسبه اليوم غادي نشارك معكم واحد لاكواريوم اللي خديته لولدي انا وعزيز عليه لي زانيمو، واختاريت ليه غير البواسون لان تكون فاسيل في لونتروتيان. فوالا غادي نشارك معكم كاع الديكوراسيون ولا يعني كيفاش نعتنيو بها حتى هي. يعني بالنسبه مثلا للسفارت ما كيكونش اشكال عليها، نقدروا نخلو ليها لا نوريتور ديالها اللي كتكون ديستريبيسيون اوتوماتيك. ابخي بالنسبه للديكوراسيون كون خديت ليه خديت ليه بحال هكا، يعني هكا في non c'est juste pour mais c'est vraiment beau, viens voir comment tu vois. فوالا هنايا بالنسبه للديكوراسيون خديت لي بحال هكا، يعني دايره 6 اورو، يعني فيهم هكا كتاخذهم فيهم شحال من شجيرات. هاد الديكوراسيون فيهم تقريبا فيهم 6. فوالا ولدي اختار بحال هكا حتى هي كتحطوها في الاكواريوم الداخل. فوالا هاد لي بيتي كايو كومسا، الحجيرات هكا زويونين، يعني اللون خديت في النوار يعني زوين كتجي الديكوراسيون ديالها. الوغ بالنسبه لهاد البواسون روج يعني كناخذ بالنسبه للماكله ديالها، يعني كتغدى بحال هكا بهاد الحبيبات. Tu peux l'ouvrir s'il te plaît? On va le montrer. Voilà, c'est comme ça. Voilà. Voilà, وكل نهار يعني كنديروا ليها نبس. Voilà. هي كتطلع كتطلع كتاكلهم. يعني بالنسبه صافي معايا. بالنسبه باش تكونديسيوني لو الداخل في الاكواريوم، يعني كتاخذوا او ميم طون هذا الماء كيكون ادابتي للبواسون روج. المهم انا يعني الكونسيير الفوندوس هي اللي ما كونسييت، يعني داكشي اللي ممكن انا ناخذ. وبالنسبه للعبار ديالو كديروا كل يومين كديروا في الماء، يعني باش كيبقى داك الماء كونديسيوني او ميم طون. بيان سور الماء راه كيتشانجا، يعني كتغيروه ملي كيبان لكم متوسخ، ولا مثلا كل سيمانه خاصكم تغيروا الماء ديال البواسون. يعني غنديفو لي كوكياج كوم سا، يعني على حسب نشوفوا الديكوراسيون كيفاش غادا تكون. Et après on met de la colle. Tu pas la colle. Voilà, yani comme ça. On remet. Oui, tu peux. Fallait prendre la grande cuillère. Oui. Attention le poisson, hein, tu mets pas sur le poisson et tu mets partout. Voilà, المهم هي ساتيفون، حيت دابا انا تا خديت لاكواريوم البواسون عاد باش خديت الديكوراسيون، بغيت نشوف دي فوتو كيفاش غنديكوريو. مي انا سي با غراف، واخا مثلا كاين البواسون لداخل ممكن نديرو ديكوراسيون. فوالا يعني غنديرو هذا كله غادي يمشي في لتحت عاد باش نديرو هذوك لو ريست. فوالا يعني بالنسبه درنا هذوك الحجيرات لتحت. زندوز فوالا. الو دابا درنا هاد الحجيرات تيبان لكم. دونك وي مي فو لو ابوي faut le rentrer à l'intérieur, hein. Il faut enlever les manches un petit peu. دابا درنا الحجيرات ما tu mets pas à côté. D'accord, alors je vais les plus voir. Oui, tu décores comme tu veux. Non, tu mets le dans le... Non. Oui, je vais mettre, moi je vais mettre. Vas-y maman, mets-le toi. Là. Moi je te les donne, d'accord? Voilà, comme ça. Et l'autre? Et là. Celui-là. Ouais. Celui-là aussi. Celui-là, je peux le mettre? Attends. Tu le mets au milieu. Au milieu, là? Non, au milieu là. Ici? Non, oui. Je mets ça? Et moi je mets ça. Attends, Maïf, tu mets pas tout. Hein. Moi je vais mettre.
Voilà, une décoration اللي درنا بحال هكا. Très jolie.